Chapter 1, Basic Algebra, Section 1.2, talk about real numbers and basic arithmetic operations. This section talk about what is the meaning of real number and the other type of numbers like whole number, rational number, irrational number, integer number, and so on. Basic arithmetic operations means العمليات الحسابية اللي هي addition, subtraction, multiplication, division. In this section, we have six subsections, sets of numbers, algebraic operation and expression, computing with fraction. إذا نعمل عمليات حساب with fraction. Fraction اللي هو الـ numerator والdenominator. لما يكون عندي شكل fraction اللي هو A over B. لو عندي number writing as A over B اللي هو rational يعني fraction. إذا نعرف نعمل addition و subtraction و multiplication و division اللي هو الجمع والطرح والاسم والضرب. Natural number exponents. Exponents means the power. يعني لما اكتب كده 2 to the power 3 يبقى 2 هنا اسمه البيز و 3 هو الاكسبوننت يبقى الباور اسمه اكسبوننت. يبقى هنتكلم مع بعض في السبسكشن 1.24 about exponent على الباور بس يكون natural number. Natural number يعني معناها without ايه؟ ايوه without الزيرو يعني 1 2 3 4. 1.25 talk about grouping symbols and order of operations. إذا لما يكون عندي كذا عملية حسابية بس أبتدي من الأول يعني لو عندي في مسألة واحدة في plus في minus في multiplication وفي division وفي exponent اللي هو الباور وفي brackets أو braces أو branches اللي هي أنواع الأقواس أبتدي من الأول وهنشوف ده الأوردر أوف أوبريشن أبتدي من الأول الباور ولا الأقواس ولا division ولا multiplication ولا subtraction ولا أني عملية حسابية؟ لأن إحنا عارفين إن الكورس بتاعنا مفيش كالكوليتور، يبقى إزاي أعمل عمليات حسابية؟ أبتدي مين؟ بحيث إن ما يكونش في عندي كالكوليتور. The last section, subsection talk about inequality symbols. Inequality symbols اللي هي مين؟ يعني inequality اللي هو not equal اللي هي بمعنى أصح للزان يعني أنا عارف للزان وهاير زان وعندي للزان or equal وعندي هاير زان or equal. دي inequality symbols and absolute value. Absolute value هو القيمة المطلقة لـ absolute value. يبقى we have six subsections in section 1.2. Subsection 1.21 low sets of number. We know that in W اللي هي whole number 0, 1, 2 اللي هو البوزيتيف بلس الزيرو. اللي هو البوزيتيف integer with zero ده اسمه whole number. Natural number without zero لو ما فيش عندي zero اللي هو البوزيتيف number positive integer number ده natural number. Integers اللي هو negative والبوزيتيف والزيرو negative وبوزيتيف والزيرو بس كله integer يعني without decimal without fraction من غير قصور يعني ما فيش قصور عندنا. Rational number. Rational number any number can write in as r such that ال r اللي هو number اللي اسمه rational number can write in as a over b. a over b يعني معناها على شكل بسط ومقام اللي هو النوميريتور والدومينيتور. النوميريتور والدومينيتور بسط ومقام. اي رقم ممكن اكتبه على شكل a over b بسميه rational number بشرط ان ال a condition a and b must belongs to z. z هي الانتجر number يبقى لازم ال a وال b يكونوا انتجر يعني ما ينفعش ال a وال b يبقوا decimal او يبقوا كسر لا لازم ال a لوحدها تبقى integer will be integer like مثلا 3 over 2 minus 5 over 7 and so on. طيب يا ترى مثلا الانتجر نفسه لو عندي number اسمه 5 هذا يعتبر rational؟ ايوه لان يعني ال 5 تبقى 5 divided by 1 يبقى any integer number is the rational number. يبقى هنا a over b بنقراها a over b او a divided by b like مثلا negative 1001 1100 divided by كام 141 2 over 21 3 and so on. ده كله اسمه rational number. يبقى rational number اللي هي الارقام النسبيه او الارقام الكسريه اللي كان بي رايتن از a over b اللي هو a over b. طبعا احنا اتكلمنا قلنا ان ال a called numerator. numerator اللي هو البسط يبقى لو عندي a over b يبقى ال a called numerator وال b called denominator. يبقى البسط اسمه نوميريتور والمقام اسمه دينومينيتور. ريال نمبر. ريال نمبر لاين احنا عارفين طبعا ريال نمبر لاين معناه كل الارقام اللي عندي اللي هي الارقام الحقيقيه عندنا 0 1 2 3 طبعا between 0 and 1
infinite number of infinite number. يعني عندي هنا بتقول 01 في مين؟ في 0.001 and so on. كل ده اسمه ايه؟ حد وصل لمثلا 0.999 ده اللي between بس مين؟ 0 and 1. يبقى real number line معناه line contains all real number. طيب والسيمبل بتاع real number R. سيمبل R. طيب ايه الراشونال نمبر؟ احنا قلنا الراشونال نمبر اللي هو كان بي رايتن از نوميريتور اند دينومينيتور بس مقام. طب ايه هو الراشونال نمبر اللي هو كان نوت بي رايتن از نوميريتور ودينومينيتور لايك مين؟ ايوه زي روت 2. روت 2 كان نوت بي رايتن از اي اوفر بي. يعني عندي روت 2 ما اقدرش اكتبه اي اوفر بي ابدا، ما اقدرش اكتبه على شكل اي اوفر بي. ليه؟ لان روت 2 عباره عن كام؟ 1.41 and so ما اقدرش اكتبه على شكل مين؟ اي اوفر بي. الباي نفس الكلام، الباي عباره عن 3.141 لحد انفينيتي، برضه كان نوت بي رايتن از اي اوفر بي. يبقى انا لو عندي روت لنمبر والروت ده مش معروف او ما اقدرش لحد انفينيتي، يبقى يعتبر ايه؟ ايه الراشونال نمبر؟ زي مين؟ زي روت 3، زي روت 5، زي روت 7، زي روت 6، زي روت لا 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 روت 9 ايكوال 3. يبقى 3 عباره عن ايه؟ 3 اوفر 1. يبقى ده راشونال. يبقى روت 9 راشونال. راشونال يعني نسبي. لكن روت 3 روت 5 روت 7 روت 6 روت 2 كل ده يعتبر ايه؟ ايراشونال. ايراشونال يعني كان نوت بي رايتن از اي اوفر بي، ما اقدرش اكتبه على شكل اي اوفر بي. طيب روت 4 راشونال لان روت 2 4 ايكوال 2 and so on. يبقى روت لنمبر ايكوال مثلا 2 او 3 او 4 او كذا يبقى ده يعتبر راشونال. لكن روت نمبر كانوت بي فايند او معناها لحد انفينيتي نمبر افتر بوينت ده بيسموه ايه؟ الراشونال عندنا. طب تعالى نعمل ريفيجن كده للنمبرز. يبقى انا عندي الناتشورال نمبر اللي هي 1 2 3 4 5 and 2 انفينيتي اللي هي انتجر بوزيتيف انتجر وزود زيرو. If we add زيرو لو زودنا كمان الزيرو يبقى هو النمبر. If we add negative numbers يبقى integers. يعني negative 1, negative 2, negative 3, negative 4, 5, negative 6, negative 7 and so on لحد negative infinity يبقى ده integer. If we add number can be written as numerator and denominator لا a over b يبقى rational. يبقى معنى كده ان natural number a set of natural number subset from whole number. What is the meaning of subset? احنا قلنا subset معناه ان كل elements in natural number exist or belongs to W. يبقى كل العناصر الموجودة في natural موجودة في whole number. طيب whole number ايوه subset from integer number. Subset from integer number اللي هي زي اللي هي integer number. يبقى ده زي يبقى ده N whole number زي الراشونال number اللي هي Q. ايوه يبقى Z belongs to mean او subset from rational number اللي هي Q. يبقى انا عندي natural subset from W subset from Z subset from Q. طب ايه اللي الراشونال number زي مين؟ root 2 root 15 minus root 8 باي. يبقى عيلة الباي كلها وعيلة الروت اللي هو الروت اللي ما اقدرش اجيبه زي root 2 root 15 root 8 ده root 3 root 5 3 باي over 2 ماينس باي ماينس باي اوفر 2 كل ده يعتبر ايه؟ الراشونال نمبر. طيب يبقى انا عندي الراشونال اللي هو كيو لو عملت له يونيون ويز الراشونال اللي هو الاي الاثنين مع بعض يطلع مين؟ ايوه يطلع ريال نمبر كله. يبقى الريال نمبر از يونيون اوف مين؟ راشونال اند الراشونال. يبقى انا لو جبت الراشونال اند الراشونال مع بعض يطلع لي مين؟ ريال نمبر كله. بالظبط كده. يبقى هنا الناتشورال نمبر سبسيت فروم دبليو سبسيت فروم زي سبسيت فروم كيو سبسيت اوف ريال نمبر كله. ولو انا عملت يونيون طبعا الراشونال سبسيت فروم ار يبقى انا لو عملت الكيو اللي هو راشونال كيو اللي هي الراشونال والاي اللي هي الراشونال واحنا عارفين اليونيون معناه ايه؟ بجمع الاثنين مع بعض كل عناصر الكيو اور الاي لو عملت العناصر دي هنا وهنا يطلع لي راشونال عندنا يطلع لي الريال نمبر كله. طبعا الانترسكشن بتوين كيو اند الاي ايكوال 5 فكيو 5 اللي هي الام بت 6 لان ما فيش اي اليمنت
أو أي number exists أو belongs to rational number and irrational is the same type. ما فيش هو حاجة من الاثنين النمبر لا rational or irrational ما ينفعش يبقى موجود في الاثنين. عشان كده intersection between أو common between rational and irrational equal 5. Decimal notation. What is the meaning of this decimal notation? How we can write a number as decimal notation? إزاي أكتب الرقم على شكل decimal؟ Decimal هو رقم عشري اللي هو رقم بالبوينتس. يعني مثلا 3.5 ده اسمه decimal. 0.53 ده اسمه decimal. 0.5 وأعمل فاكرين الداش دي؟ داش دي معناه إيه أو الهات ده معناه إيه؟ معناه periodic اللي هو تكراري أو repeated أو دوري. يعني الـ 0.5 عليها داش كده معناه إيه؟ 0.5555 لحد infinity. طيب إزاي أعرف من الديسمال هو rational ولا irrational؟ تعالى نتفق مع بعض كده. لو الرقم بتاعنا terminating أو محدود أو finite يعني مثلا أكتب كده 0.357 هنا 357 just the three element after the point يعني finite يعني محدود ده بيسموه terminating يبقى terminating معناه ايه terminating معناها محدود يعني ايه يبقى في الحاله دي بقول عليه ايه ايوه بقول عليه اللي هو rational يبقى ده rational يعني نسبه ليه لان كان بي رايتن از 357 over and 123 يبقى 1000 يبقى we can write any terminating decimal as rational يبقى معنى او على شكل rational عندنا يبقى اي terminating يعتبر rational زي مين مثلا the 3 over 4 equal 0.75 يبقى 0.75 rational number. طيب عندي 7 over 3 7 over 3 عبارة عن 2.3333 to infinity يبقى معنى كده ان هو periodic يعني periodic يبقى 2.3 وعمل داش يبقى معناها repeated يبقى 3 repeated يبقى عبارة عن 3 any number any decimal number أو any number writing as decimal notation periodic أو repeated يبقى برضو rational يبقى أي رقم يعني مثلا ما اكتب كده 0.3333 to infinity اللي هي 0.3 وعليها هات يعني بريودك تكاري برضو يبقى راشنال يبقى الديسمال نمبر او ديسمال نوتيشن يعتبر راشنال نمبر في حالتين in two cases terminating او محدود او لحد infinity بس repeated بالشكل ده. طيب مثلا root 2 عبارة عن ايه 1.414213562373009 لحد infinity هل ده يعتبر terminating؟ لا not terminating. هل ده يعتبر repeated؟ هل في الارقام بتاعته repeated؟ لا not repeated. يبقى في الحاله دي ايه؟ لا هو دوري ولا هو terminating محدود. في الحاله دي يبقى ايه؟ ايوه irrational غير ايوه irrational معناها ايه؟ اللي هي الاي معناها ايه irrational؟ يعني cannot be written as numerator و denominator. الباي عبارة عن 3.141592 and so on not repeated مفيش الأرقام ما بتتكررش عندنا ولا هي terminating محدودة لا لحد infinity number يبقى في حال دي بقول عليها إيه not repeated أو not terminating يبقى معناها irrational. طيب تعال نشوف مع بعض لو أنا كتبت كده 4.515152 infinity ايوه هنا دي ريبيتد لان 51 ايوه ما هو ريبيتد مش شرط يبقى رقم واحد ممكن يبقى 2 نمبر 3 نمبر يبقى دي عباره عن 4.51 بيريودك يبقى معنى دي تعتبر ايه؟ راشونال نمبر يبقى دي راشونال نمبر يبقى عرفنا دلوقتي ان التيرمينيتنج ديسمال راشونال يبقى الديسمال ريبريزنتيشن اوف راشونال نمبر الراشونال نمبر از ايزر ريبيتنج اور terminating يعني repeating يعني دوري اللي هو periodic terminating معناه محدود يعني finite number of number after the point بعد البوينت في عدد محدود عندنا ال irrational is neither يعني not repeating and not أو nor terminating لا ده ولا ده. طيب تعالى نشوف activity كده نشوف هنا بيقول لي minus 3 هنا بيقول لي put and correct symbol in the box if the number is an element of the set as the top of the column يعني يا ترى المينا 3 subset from real number or not طبعا
يعني احنا عارفين الريال نمبر هي كل الارقام ما عدا التخيليه طبعا. التخيليه اللي هي ايه؟ اللي هو الايماجينري اللي هي فيها الاي. يعني مثلا 3 اي ده بيسموه ايه؟ ايماجينري اللي هو الرقم التخيلي يعني. طبعا هنا الارقام كلها ايه؟ ريال نمبر. يبقى ماينس ريال نمبر 22 فار 7 ريال نمبر ريال نمبر ريال نمبر ريال نمبر، ما دام ما فيش اي اللي هو الرقم التخيلي يبقى ايه؟ ريال نمبر. نيجي بقى عندنا المهم، راشونال ولا ايراشونال؟ طبعا احنا اتفقنا ان الراشونال طبعا الريال نمبر السيمبل بتاعه ار، راشونال اللي هو الكيو، ايراشونال اللي هو الاي، انتجر اللي هو الزي، اود نمبر اللي هو الدبليو. راشونال وايراشونال انترسكشن بتاعهم فاي، يعني ما ينفعش يبقى راشونال وايراشونال ان ذا سيم تايم، يبقى حاجه من اثنين، لو هو راشونال يبقى نوت ايراشونال. طب الماينس 3 راشونال ليه؟ يعني الماينس 3 عباره عن ماينس 3 اوفر 1، كان بي رايتن از ماينس 3 اوفر 1، يبقى راشونال، يبقى هو نوت ايراشونال. او بطريقه ثانيه احنا قلنا ده اكنه ماينس 3 ماينس 3.0 صح؟ واحنا قلنا اي فاينايت ديسمال يعتبر او ترمينيتنج ديسمال يعتبر راشونال عندنا. 22 اوفر 7 طبعا ده واضح، هو كاتبها اصلا على شكل نوميريتور ودينوميتور، يبقى راشونال نمبر. لان راشونال معناها اقدر اكتبها على شكل ايه اوفر بي، يبقى راشونال. وطبعا احنا قلنا اي رقم انتجر اللي هو الماينس 3 او اي رقم وذاوت بوينت يبقى على طول ايه؟ راشونال نمبر. ماينس باي، ايوه ماينس باي يعتبر ايه؟ ايراشونال. لان كان نوت بي رايتن از ايه اوفر بي. طبعا ما حدش يجي يقول لي طب ما هو الباي ايكوال 22 اوفر 7، لا الباي ابروكسيمتلي ايكوال 22 اوفر 7 لكن نوت ايكوال 22 اوفر 7، نوت ايكوال، هي ابروكسيمتلي ايكوال. وما حدش برضه يقول لي ان الباي ايكوال 3.14، لا هي ابروكسيمتلي ايكوال 3.14 لكن الفاليو بتاعت الباي هي 3.1412 تو انفينيتي اكزاكتلي فاليو اوف باي. طيب يبقى 3.14 لا 3.14 هنا دي terminating ليه؟ لان after point we have two numbers او two digits after the point، يعني finite عدد محدود، يبقى في الحاله دي تعتبر ايه؟ rational. لكن irrational لا طبعا غلط، احنا ما ينفعش يبقى اثنين صح على rational and irrational at the same time. 2.718281 to infinity هنا ده not terminating. اشوف لو في الارقام بتتكرر repeated يبقى راشونال، لو نوت ريبيتد يبقى اير راشونال. هنا عندي 718281 مفيش تكرار عندنا، يبقى دي اير راشونال. 1331 اوفر 11 مكتوب على شكل نومريتور ودومينيتور، يبقى ايه؟ راشونال على طول. طيب 110.916 طبعا احنا قلنا الهات او الداش افت 6 داش معناها ايه؟ ايوه معناها 110.91 و6 ريبيتد. في الحاله دي يبقى ريبيتد او بيريودك يبقى على طول ايه؟ راشونال نمبر. روت 5625 ده عباره عن ايه؟ هنا مشكله بقى. لو الروت ده اكزيست موجود رقم انتجر او رقم ديسمال بس عدد محدود يبقى معناها راشونال. لو هو رقم كبير زي او افتر بوينت لحد انفينيتي من غير ما يكون محدود او نوت ريبيتد يبقى معناها ايه؟ طيب هنحسب كده روت 5625 ايكوال 75، يبقى روت 5625 ايكوال 75. 75 هو مين؟ راشونال، لان كان بي رايتن اس 75 اوفر مين؟ 1. طب الراشونال لا طبعا، يبقى ما يضحكش عليا. طبعا لو انا كتبت روت 2، روت 2 الراشونال، لكن روت 5625 احسب الاول الروت ده كام؟ طلع 75 يبقى راشونال. طبعا خلي بالكم هنا ترو هنا فولس، ترو فولس ليه؟ لان ما ينفعش الاثنين في نفس الوقت، ما ينفعش الاثنين ترو او الاثنين فولس في نفس الوقت. انتجرز، انتجرز معناها ايه؟ نيجاتيف او بوزيتيف او زيرو. هنا ماينس 3 انتجر، 22 اوفر 7 نوت انتجر لان ده يعتبر ديسيمال. ماينس باي نوت انتجر ديسيمال. 3.14 نوت انتجر صح؟ ايوه لا نوت انتجر بالظبط. 2.7 نوت انتجر، انتجر يعني رقم صحيح ما فيهوش كسر. طيب 1331 اوفر 11 لا ما استعجلش، لازم احسبها الاول. 1331 اوفر 11 121 يبقى انتجر. شفت بقى؟ يبقى انا ما اضحكش عليك في حاجه كده تاخد بالك، يبقى 1331 اوفر 11 ايكوال 121 121 يبقى معناها ايه؟ انتجر، رقم صحيح ما فيهوش
ديسيمال ولا فراكشن. طيب 110.91666 طبعا نوت انتجر. روت 5625 ايكوال 75 رقم صحيح ما فيهوش لا ديسيمال ولا هو كسر يبقى صح. نيجي للهول نمبر. طبعا هول نمبر معناه هو رقم الانتجر بس الموجب بس ومعايا الزيرو يبقى الموجب والزيرو يبقى ماينس 3 صح. نوت هول نمبر نوت هول نمبر نوت هول نمبر نوت is not whole number, whole number 121 whole number لان هي بوزيتيف وانتجر. هنا not whole number 75 طبعا whole number يبقى whole number. شفت انا غلطت ازاي؟ ايوه صح عندكم حق. الماينس 3 not whole number لان نيجاتيف. الهول نمبر لازم يبقى بوزيتيف بس. يبقى الهول نمبر عباره عن ايه؟ عباره عن 0 1 2 3 لحد انفينيتي. يبقى الماينس 3 not whole number. 6 subsection 1.22 algebraic operations and expression. What is the meaning of algebraic operation and expression? Algebraic operation للaddition, subtraction, multiplication, division. ايوه الaddition اللي هو الجمع والسيمبل بتاعه بلس. وطبعا لما اجي انت اقول بلس يعني مثلا اكتب كده يبقى 1 بلس 2 يبقى ده addition. multiplication السيمبل بتاعه اللي هو الاكس وهنا بنسميه تايمز. يعني اقول 1 تايمز يبقى اكتب هنا 1 تايمز 2. سبتراكشن يبقى اقول ماينس يبقى 2 ماينس 1. ديفيجن اللي هو الاسم ديفايدد باي اكتب 2 ديفايدد باي 1 او اوفر 1. فاريبلز وات از ذا مينينج اوف فاريبلز اللي هو المتغيرات. ليتر اور سيمبل ذات ستاند فور سيت اوف نمبرز يعني ايه؟ هو عباره عن رمز حرف او سيمبل بعبر عنه ايه؟ مجموعه من الارقام. يعني زي لما عارفين الفاريبل اللي احنا بنستخدمها الاكس الواي الزي اند سو اون دبليو اند سو اون. يبقى الفاريبل ممكن يبقى مش فاليو واحده ممكن يبقى سيت اوف نمبرز حسب الايكويشنز عندنا. يعني مثلا لما اكتب كده اكس سكوير ايكوال 1 يبقى الاكس كان بي ايكوال نيجاتيف 1 اند 1 يبقى معناها عندي تو فاليوز للاكس. Another example مثلا y equal 1 يبقى ال y is just one number. يبقى ال x متغير عشان ال value بتاعته بتتغير على حسب المسألة عندنا أو ال expression عندنا. constant. What is the meaning of constant? constant معناها ال value بتاعته not change. Like ال by مثلا ال by. constant value ثابتة. ال by ال value بتاعته ثابتة 3.1 3.141 and so on. يبقى ال by constant ثابتة. يبقى ال value عبارة عن ايه constant number or letter or symbol that stands for a specific number. Value كلنا متفقين عليها وعارفين ال value بتاعتها ايه. Algebraic expression. What is the meaning of algebraic expression? معنى لما اجي اكتب شكل معين يعني x plus y ده اسمه expression. اكتب مثلا x y minus z plus 1 ده اسمه expression. Sum of real number. طبعا لما اكتب x plus y بكتب عليه the sum of x and y or we can talk about this expression as x plus y. ممكن نتكلم نقول عليها كده x plus y. يبقى نقدر نقول x plus y or the sum of x and y. commutative. What is the meaning of commutative? commutative means a plus b equal b plus a اللي هي الدالي العمليه الداليه. يعني اقدر اعمل ايه؟ يعني مثلا اقول 3 plus 2 the same answer of 2 plus 3. this operation أو this law called commutative. طبعا commutative law of mean addition. الaddition اللي هو plus. يبقى لما اكتب 3 plus 2 هي the same answer with 2 plus 3. طبعا الجمع اقدر ابدل. يعني لو قلت 1 plus 2 is the same 2 plus 1. الassociative law of addition. يعني ايه associative؟ associative معناه دمج. دمج او مشارك او يعني ايه؟ يعني مثلا لو عندي 3 items A plus B plus C. If we begin start with A plus B is the same if we start with B plus C. هي هي. يعني مثلا for example 3 plus 2 plus 1. لو انا ابتديت ب 3 plus 2 يبقى equal 5 plus 1 equal 6. طيب لو انا عملت 3 plus 2 plus 1 and start with 2 plus 1 يبقى 3 plus 3 equal 6. The same answer. يبقى معنى كده ده اسمه associative. يبقى associative we can start with any two with any two a b any two numbers او any two variables او any two letters او any two symbol
ان زاديشن، وبعد كده نعمل ايه؟ نجمع لهم التالت بالشكل ده. ده بيسموه اسوسيتيف. يبقى اسوسيتيف، بس خلينا بالنا الاسوسيتيف لازم كله يبقى نفس الاوبريشن، يعني اديشن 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 اديشن. الكوميتيتيف لازم يبقى ذا سيم ان اديشن اديشن زي ما انتم شايفين. يبقى كوميتيتيف يعني ابدالي، اسوسيتيف يعني دمج. فور اكزامبل ابلاي ذا كوميتيتيف اند اسوسيتيف، ابلاي the commutative and associative law of addition to add 1 plus 2 plus 3 plus and so 2 plus 100. Apply the commutative and associative law of addition to add 1 plus 2 plus 3 and so on. هنا apply يعني ايه؟ يعني لازم استخدم الرول ده. يبقى اقول لي apply او use the commutative. Commutative اللي هو الابدالي والدمج. يبقى عايز استخدم commutative and associative of addition. طب يلا نشوف ازاي نعمل بلس 1 بلس 2 بلس 3 اند سو اون. اول حاجه عندنا وي كان يوز ايه كوموتيتيف. ازاي يا شباب؟ انا عندي مثلا ممكن اجيب ال1 بلس 100، يبقى انا هعمل هنا ترانسفير او تشينج ال100 بسايد ال1 او تشينج ال100 وذ 2، يبقى 100 بلس 1 بلس 2 بلس ايوه 99 بلس 3 بلس 98 plus and so on till 550 plus 51. ليه؟ لان 1 plus 100 will give the answer كام؟ 101. 2 plus 99 101. 3 plus 98 101. 50 plus 51 equal 101. ده اسمه ايه الاوبريشن دي؟ اسمها ايه؟ commutative. commutative يبقى احنا عمل يعني ايه commutative؟ change the order. غيرنا الاوردر بتاع السميشن او بتاع الاديشن. يبقى ده عملنا اول حاجه commutative. Number two, or step two, we will use associative. How to use associative? نحدد احنا هنعمل مين بلس الاول؟ هنعمل ال1 بلس ال100، يبقى ال1 بلس ال100. يبقى انا عملت associative، يعني حددت او دمجت ال1 مع ال100 بس. ال2 بلس 99، 3 بلس 98، till 50 بلس 51. يبقى then we will use a associative. طيب. دلوقتي اقدر اكتب يبقى الانسر ايكوال 1 بلس 100 ايكوال 101 بلس 2 بلس 99 101 بلس اند سو اون لحد ما نوصل ل 101. طيب وات از ذا نمبر اوف 101؟ يعني ال 101 بلس 101 هاو ميني تايمز؟ استنى بقى، انا عندي التوتال نمبر فروم 1 تو 100 نمبر. وي اسوسييت تو نمبر، احنا هنا جمعنا اتنين مع بعض 1 بلس 100 2 بلس 200، يبقى كل اتنين مع بعض every two numbers عملت لهم ادنج مع بعض، يبقى عندي كم ادنج؟ ايوه كل اتنين يبقى 100 divided by 2 يبقى equal 50. then we have 50 101، يبقى 50 times 101. ليه؟ انا عندي 101 بلس 101 بلس 101 50 times، يبقى 50 times 101 equal 5050. Then the answer equal 5050. يبقى if we add 1 plus 2 plus 3 plus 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 100, the answer will be 5050. يبقى الانسر equal 5050. Then we have the answer 5050. كده احنا استخدمنا we applied the commutative and the associative to add 1 to 100. Algebraic operations and expression. Additive identity. What is the meaning of additive identity? بالعربي اللي هي المحايد الجمع. كلمة additive ما تنساش. Addition أو additive معناها جمع. الaddition هو الجمع. Identity اللي هو المحايد. محايد جمع معناها إيه؟ إن أنا عندي إيه هو الرقم أو النمبر؟ لو عملت له بلس أي نمبر إيكوال ذا سيم نمبر. يعني إكس بلس 0 إيكوال 0 بلس إكس إيكوال 0. أنا عارف طبعًا إن 3 بلس 0 إيكوال 3. يبقى 0 اسمه إيه؟ identity او الaditive identity. بالaditive identity هو الزيرو. Additive inverse. What is the meaning of additive inverse؟ اللي هو المعكوس الجمعي. اوعى تنسى تاني. Additive معناه جمع. Inverse اللي هو المعكوس. يعني ايه معكوس جمعي؟ ايوه معناه النمبر لو عملت له بلس، يعني مثلا 1 بلس كام يطلع زيرو. ده اسمه الaditive inverse اللي هو مين؟ الماينس 1. يبقى we will change the sign. يبقى معناها 3 يبقى الانفرس بتاعه او الاديتيف انفرس minus 3. الماينس 5 يبقى 5 and so on. يبقى we will change the sign.
يبقى الاديتيف انفرس بغير الساين بس. طيب ديفرنس اوف ريال نمبر، طبعا الديفرنس هو سبتراكشن رايت از اكس ماينس الواي او سبتراكت الواي فروم اكس. خلي بالك سبتراكت معناها بطرح الواي فروم اكس، سبتراكت معناها بطرح او طرح او سبتراكشن او طرح. طيب اكزامبل indicate whether the following statements are true or false. يا ترى ده true or false. Subtraction is commutative. تاني يعني ايه commutative؟ ايوه اللي هو الابدالي، يعني زي كده. فال additive احنا قلنا الaddition is commutative لان 1 plus 2 equal 2 plus 1. يا ترى subtraction يعني ايه subtraction؟ subtraction اللي هو ايه؟ الdifference. الdifference هو الايه؟ الطرح عندنا. يا ترى subtraction is commutative؟ يعني لو عملت 2 minus 1 will be give the same answer 1 minus 2. Of course not. لأن 2 minus 1 1 لكن 1 minus 2 equal negative 1 يبقى not equal. مثلا 5 minus 1 equal 1 minus 5. Of course not. يبقى معنى كده subtraction is not commutative. يبقى ال addition هو commutative لكن ال subtraction is not commutative. طب subtraction is associative. يعني ايه associative؟ دمج. يعني لو عملت كده 3 دمج يعني ايه؟ يعني في الاديشن ال1 بلس 2 بلس 3 is equal لو عملت اسوسييت ال1 بلس 2 الاول هو ذا سيم انسر 1 بلس 2 بلس 3. طب يا ترى ذا سيم with subtraction يعني لو عملت 3 minus 2 minus 1 will give the same answer 3 minus 2 minus 1. Of course not. لأن 3 minus 1 3 minus 2 equal 1 يبقى 1 minus 1 equal 0. But here we have 3 minus 2 minus 1 equal 1 يبقى 3 minus 1 equal 2 يبقى not gives the same answer. يبقى subtraction is not commutative, associative and commutative. يبقى الaddition اللي هو الجمع، الaddition اللي هو البلس، البلس commutative and associative. لكن الماينس is not commutative and not associative. Product of real number. What is the meaning of product? أيوة اللي هو multiplication اللي هو times. أيوة يبقى A multiply A multiply B أو A times B اللي هو البرودكت اللي هو multiplication اللي هو times. طبعا بنسمي الـ A and B factors of the product A and B. يعني ايه؟ يعني لو عندي 2 multiply بنقول كده A multiplied 3 equal 6 او 2 times 3 equal 6. يبقى 2 and 3 are factors of product اللي هو كام؟ 6. يبقى اكيد 2 ده factor معامل لل 6 واكيد 3 هو factor لل 6 عندك. طيب طبعا الـ several ways of denoting multiplication. Back to multiplication بكذا طريقه. ممكن اكتب كده a b directly يبقى a multiplied b او a times b او a dots 4 مثلا 3 dot 4 equal 12. يبقى ممكن اكتب الرقمين جنب بعض او اكتبهم dots او between two branches او two brackets. طب احنا عرفنا اسماء الاقواس يعني خلاص. أو 3 times 4 يبقى 12 أو 3 times 4 زي ما أنت عايز تحط الأقواس على 3 أو على 4 زي ما أنت عايز. أو 3 means 3 times. طبعا احنا نقراها كده 3 multiply يعني معناها 3 times. يعني ما أكتب 3 multiply 4 معناها 3 times 4 يبقى 3 times 4. طيب يا ترى المالتيبليكيشن كوموتيتيف؟ يعني إيه كوموتيتيف إبدالي؟ كوموتيتيف لو أوف مالتيبليكيشن. لان انا عندي 3 multiply 4 equal 4 multiply 3 the same answer 12 12 يبقى الكوموتيتيف المالتيبليكيشن كوموتيتيف. طب والاسوسيتيف برضه اسوسيتيف ليه؟ لو عملت 1 multiply 3 multiply 5 is the same لو عملنا 1 multiply 3 الاول the same if we multiply 3 times 5 الاول the same answer. يبقى هنا كام 1 multiply 3 3 3 multiply 5 15 equal 1 multiply 3 times 5 15 times 1 يبقى 15 the same answer. يبقى انا عندي المالتيبليكيشن كوميتيتيف اند اسوسييتيف والبلس اللي هو الاديشن كوميتيتيف اند اسوسييتيف لكن السبتراكشن نوت كوميتيتيف اند نوت اسوسييتيف. For example apply the commutative and associative law of multiplication to multiply
2 times 129 multiply 5. Don't use calculator. Already we don't use calculator. كده كده معناه ما تستخدمش الآلة الحاسبة. احنا كده كده مش هنستخدمها. يلا 2 multiply 129 multiply 5. انا معيش كالكوليتر فعايز استخدم الكوموتيتيف عشان استنى. فممكن اجيب ال 5 اتشينج ال 5 with 129 او اغير مكان ال 5 جنب ال 2. ليه؟ عشان اخليها 2 multiply ال 5 multiply 129. ده اسمه ايه؟ كوموتيتيف. ليه عملت كده؟ عشان تبقى 2 multiply 5 سهل احسبها. يبقى 2 multiply ال 5 multiply 129 we can use associative. يعني نعمل هنا بعرفه ان انا اعمل 2 multiply 5 firstly يبقى associative equal 2 multiply 5 equal 10 times 129 equal 1290. يبقى ده الفاينل انسر. كده انا استخدمت already applied commutative and associative to find the multiplication. استخدمنا الطريقه اللي عندنا. Multiplicative identity. What is the meaning of multiplicative? ايوه احنا قلنا الايدنتي معناها المحايد. Multiplicative identity meaning المحايد الضربي. Multiplicative معناها الضرب اللي هي multiplication اللي هي البرودكت. برودكت اللي هو الضرب. طبعا المحايد الضرب اللي هو مين؟ ال1 عندنا. ليه؟ لان x times ال1 equal 1 times x equal x. Any number multiply by 1 will give the same number. يبقى ال1 is called multiplicative identity. Multiplicative inverse اللي هو المعكوس الضربي اللي هو مين؟ ايوه الx. يبقى المعكوس بتاعه كام؟ 1 over x. 3 1 over 3. 5 over 3 يبقى equal 3 over 5. او المعكوس بتاعه 5 over 3. يبقى we change النوميتور with mean denominator. يبقى كده جبت المعكوس عندنا. يعني ايه معكوس ضربي؟ معناها لو ضربت الرقم في المعكوس بتاعه يطلع equal 1. يعني مثلا 5 over 3 times 3 over 5 the answer will be 1. يبقى معكوس ضربي معناه number multiply its inverse equal 1. طبعا المعكوس الضربي بنسميه reciprocal. Reciprocal. Reciprocal معناها المقلوب. المعكوس. يعني ال reciprocal of 5 is 1 over 5. Reciprocal of 5 over 3 is 3 over 5. يبقى reciprocal is the same multiplicative inverse. Zero factor property. What is the meaning of zero factor property? If we have any two product or any two factors multiplied, يعني x multiplied y equals zero. ده عشان كده بيسموها زيرو فاكتور. يعني الانسر ايكوال زيرو. الانسر اوف برودكت ايكوال زيرو. Then we have two solution x equal zero or y equal zero. يبقى one at least one of the two factors must be equal zero. اكيد رقمين بيساوي زيرو يبقى اكيد واحد فيهم بيساوي زيرو. دي اسمها طبعا احنا فاهمين زيرو فاكتور يعني لازم الانسر ايكوال زيرو. اوعى حد يقول لي x y equal one then we have x equal 1 or y equal 1. طبعا دي جريمة. غلط طبعا. It is false. لا دي only if the answer equal 0. عشان كده بيسموها zero factor property. Zero factor property. For example let x be طبعا ده مهمة جدا. Zero factor property دي مهمة جدا. Let x be a real number لان هنستخدمها كتير جدا بعد كده في الكورس بتاعنا. Let x be a real number. يبقى الx real number. Suppose that x minus 1 times x plus 1 equals 0. What is the possible value of mean x? هنا الانسر equals 0. يبقى we have two, ايوه two answer. ايه هما؟ اول حاجه البرانسيس الاول اللي هو القوس الاول يبقى x minus 1 equals 0 or second branch law x plus 1 equals 0. Then we have two solutions x minus 1 equals 0 or x plus 1. ايوه ما دي اقواس ما دول بعض ما حدش يقول لي بلس ما هو ده تايمز ده. يبقى then we have two product او two factors x minus 1 times x plus 1. 1 minus 1 is the other side يبقى x equal 1 or x equal negative 1. Then we have two solutions x equal 1. يبقى انا عندي حلين يخلي البرودكت ده equal 0. لو احنا عملنا substitute ال x equal 1 يبقى 1 minus 1 equal 0. 0 times anything equal 0.
Or if we substituted x equal negative 1, by negative 1 plus 1 equals 0, 0 times anything equals 0. Distribution of law. Now we have commutative law and associative. Third property is called distribution. What is the meaning of distribution? Law التوزيع. يعني distribution. معناها distribution of law of multiplication over addition. إزاي نوزع الضرب على الجمع. يعني for example مثلا أنا عندي 3 times x minus or plus 1. Then we distribute 3 over x then over 1. يعني نوزع على x يبقى 3 times لأن هنا product. Product. 3 times x equal 3x and 3 times 1 equal 3. وهنا 3 times 1 equal كام 3 plus 3 يبقى 3x plus 3 that's for distribution يبقى distribution of mean of products over addition طبعا لو الساين هنا كانت minus يبقى 3x minus 3 طيب remove the branches from each of the following branches اللي هي الاقواس احنا اتفقنا قلنا الاقواس او الاقواس اللي على شكل سيركل بتسميها ايه branches اللي على شكل سكوير كده بنسميها ايه brackets اللي على شكل set بنسميها braces then we have three types of a branch او denominators اللي هي مين اللي هي الاقواس عموما يعني يلا هنا remove معناها اخلص من الاوبريشنز مش عايز اقواس يلا 5 هنا في بعمل distribution للبرودكت اوفر مين الاديشن 5 times 8 يبقى 5x plus 5 times 4 equal 20 يبقى 5 times x and then 5 times 4. 2 times x يبقى 2x plus 2 times x خلاص plus x times x يبقى x times x equal x squared. Numbers letter C. هنا عندي هنا branches times branches يبقى الاول ترم الاول اعمل له distribution على مين؟ على second branches يبقى انا على 3x وبعد كده على 2 يبقى 2x times 3x 6x squared. 2x times 2 plus 4x plus 3x 3 times 3x 9x 3 times 2 يبقى plus 6 يبقى then we have 2 terms times 2 terms يبقى then we have 4 terms يبقى 2x times 3x 6x squared 2x times 2 equal 4x 3 times 3x equal 9x 3 times 2 equal 6 يلا نعمل ايه؟ نعمل simplification بقى 6x square plus 4x plus 9x equal 13x plus 6 يبقى ده الفاينل انسر فاينل انسر properties of negative what is the meaning of negative؟ طبعا كلنا عارفين ان النيجاتيف تايمز نيجاتيف equal plus واقدر اكتب كده لو عندي 2 terms negative negative a times negative a يبقى plus ab negative 1 times a can write in as negative a directly. Negative a times b we can write as a times negative b or negative ab. يعني يعني negative مثلا عندي negative 2 times 3 can write in as 2 times negative 3 can be written as negative outside 2 times 3 the same answer. في الاخر لان انا عارف ان negative times positive equal negative. Distribution law of multiplication over subtraction. نفس الكلام اللي قلنا هناك، يعني ايه distribution؟ اوزع ازاي؟ المالتبليكيشن هو البرودكت الضرب over subtraction، يعني ايه؟ يعني عندي مثلا 5 times x minus 3 يبقى equal، هنا عملت distribution للبرودكت اللي هو المالتبليكيشن الضرب over mean subtraction. 5 times x يبقى 5x minus 5 over 3 equal 15. طبعا لما يجي يقول لي left distribution او right distribution is the same. يعني ال 5 كانت هنا او الناحيه الثانيه لو عملت كده x minus 3 times 5 هي هي يبقى x times 5 5x minus 3 times 5 equal minus 15. For example برضو remove the parentheses. Parentheses معناها الاقواس المدوره دي. يلا 2 times 2w يبقى 4w. 2 times minus 5 minus 10 2x times x 2x times x 2x squared 2x times minus 7 minus 7 يبقى minus 14x then minus 3 times x
minus 3x minus 3 times the minus 7 plus 21. Then simplify. You got 2x squared minus 14x minus 3. طبعا بجمع الحاجات اللي شبه بعض زي ما احنا عارفين. يعني minus 14x minus 3x equal minus 17x plus 21. يبقى ده الفاينل انسر. Subsection 1.2.